أزول أنسوف يسون وانسوف يسكن غار تذويلت النار تذويلت نون تذويلت ميكرو فير أصوضي اللي يسوين جياسكا تجمع جياسكا سالفرح دا مقراني دوغالا غرون السكي يعني بوس 15 ديسمبر 2020 عندها أدنويث نسقرشت كرا تلوفا أدنوي كرا يسلن بيان سور ومن بعد أدنويث أنليث تبورث نغ أميكرو أصوات باش أدويم ولا يكون وين الراينوين غفاين إديسيلين دايكي سنسمى أصوات يلي سالفرح دا القرآن دقي معاك يدون أكن نولف باش أد دنوليث ذا شو يلان ذا مينوث السكينة لو ديبا فالسكينة هذا دياوي غف مكيس وزراء مكيس قال الله فالونش يجبد دمرار يهددوا ذرار أكي قارن المثل القبايل ستادير ثلاد يوث تمليليت خسر يسلاجياسكا ومن بعد تغلي دون افالونش هاد فلي مالا تغلي هاد يسموها سورتو ايروميين يتسيلي وياكينا دونك une défaite est une avalanche de critiques les positions كل شك الوقت دي تيربويا نظن لان تيدي خسران ثلاثة غير ولاش لان تيدي خسران بليزيور ماتش دافيلي ونصرارا اميك يستوالي ما يكيني خاص يعني إلا وغضل يتبع وغضل يكيني لدغا انفرجن وديغني مضبرا اكد مليورا نسيما نسن يتبع وغضل غفا يكيني دونك فاكين يفردنا ما تسورا بلاص لا فورماسيون ما تبغى هذا تقيمم يدنا هذا نوليس ذا شو الاخبارات بوساكين ذا شو دي السلن يتحاوشا السكينه قيمة يدنا كان دنوين ذي المزوير غاف تمليليين اون روتار يديلان ماتش روتار نسير بين اكد لو اسم لاباس اكد سير بي اكد عين مليله اكد مولد ديال الجزائر اكد بلاباس مغلي طارا دونك ادنوين غاف كاينين لي ريزولطا اكن تزرم المولود ديال الجزائر تربح 3 يسويين غير ولاش سي ربي تخدم ماتش نول ذي عين مليله ستوبيتيد عين مليله ذي هنا
دونك تورا يبان لو كلاسمون ديجا لو كلاسمون يتبين كتسواليم ذاكيني المولود ديال الجزائر اتسان توليد غير ومكان مزوارو 7 نقيضين تورار دونك 3 مليين ستبعيد السطيف 7 نقيضين لاجي الصورة 9 5 نقيضين عين مليلة 5 نقيضين لو اس بيسكرا 5 نقيضين كتسواليم سيربي تورا سنة تمليليين كان معنا 9 4 نقيضين انسي ماقرا 9 4 نقيضين لايسو شلف 9 4 نقيضين بارادو 3 نقيضين المولوديان وهران 9 3 نقيضين نتكمل ذي الكلاسمون ديما كتسواليم الذاكيني 16 قسطنطين 9 3 نقيضين النهد 9 3 نقيضين إرسارو ليزان 3 جسم سكيكدا 3 لكاب برج باراج سناث الوداد تلمسان سناث لو اسما سناث لا جي اس كا سناث نقيضين دوك مكان ويس 18 مي لانت ديال لانيزس بيان سور بالعباس 9 يوست نقيط كان اكو المدية 9 يوست تنقيط ذي غنية دونك فوالا لو كلاسمون كسواليم عند ثلا لا بوزيسيون إذ ثلا لا جي اس كا الساكنين دونك قيمة ديالنا نكمل أد نكمل أد نوي يسالن يديفان الساكنين غاف لا جي اس كا ومن بعد أد نوال غير وسقردش تلوفا بو الساكنين قيمة ديالنا دركت فيها كان بتيت انفورماسيون المولود ديال الجزائر تورار ساكنين كونتر الاولمبيك المدية نورمالمون دونك غلطة 3 شويين غير ولاش يتربح تمليليثينس ماشي بالعباس نعاونيت بالعباس قلنا سورفتيين دونك المولود ديال الجزائر تورار ماتش دو روتارينس كونتر الاولمبيك دو المدية دونك لا ميزاجور دونك فوالا فايكين توليد دايما تربح 3 سوين غير ولاش توليد غير ومكان امنزو نتسات اكو ذا الصيف دونك ريكتيفاتيف سورفتيين يمي يتغلطا فلاس كان سير بين ذي ثقرا أتسان تخدم ماتش نول ذي عين مليلة فوالا ولا ذي غني ذا شو اللعب ذا شو حالة وخيلا إما تروح كان ذاكيني ارتيزي وزو يسعى القوة يفغن العجب دونك دايفين يربح ذاكيني سون ايبر موتيفي ذي تيزي وزو ذي عين مليلة وصلنا داوين ولاد يوون يسوي وي pourtant c'est des champions voilà c'est quand même incroyable أمشي تضران تمثل تكيني donc c'est pour ça أدنيني تلا l'hypermotivation تلا la non motivation ذي ثمليت إدلان
ذاكني دي تيزوزو قال لا جي اس كا اكو السيربي عندها تخسر لا جي اس كا 3 يسويين غير ولاش وداين يديبوين الهضور ارثورا مازال يفكر الهضور غاف تمثال تاكيني دايور هذا نوي كرا نهضر في اللاس من بعد. نتكمل خمسة يدنا. أدوال أقفل نعديث غير يسألن لا جي اس كا دراوين غاف تيمليليين إيدي تسدون تيلغوغان دونك لا كاتريام جورني ويس 4 تيلغوغان تمورت الجزائر الخميس تلعب سطيفة كدا ماكرا اليوث تمليلي ثلاث عدين دي تلفزيون ما تبغى ماذا تسوليم الجماعة راه تورار لا جي اس كا نتات ذي الشلوف ترزون غير الشلوف لا جي اس كا تورار دينا غاف 3 تمديت الوقت ذي جيون واس امن ساتم برج باراج اكو ذروليزان ذورار انت دونك برج باراج ذروليزان ذورار انت غاف 3 تمديت المولودية وهران ذيغني أتسوران نسات أكد الوداد تلمسان غاف 3 تمديت أسن السبت أذورارنت عين مليلة أكد لاجيسم سكيكدا غاف 2 ساعة ونص لاجيس صورة تستقبل لو اس ام بالعباس غاف 2 ساعة ونص لو اس ما تستقبل الأولمبيك مدية غاف 2 ساعة ونص ديما سي ربي غتورار ذناه غرومورسو عندها مهث هذا ديفين الفرين يفون سي ربي هذا ديفين كوكيني أذورارن غاف 2 ساعة ونص هادي يعدي الماتش التلفزيون ومن بعد اليو اس بي سكران أتورار نسات الباك غاف 2 ساعة ونص ماذا المولود ديال الجزائر أتستقبل سيس قسطنطين غاف 3 تمديت خاص ساكن ثمليلي ثكيني ونزرا مديلي نخاطي أي خاطر ويفانارا أرثورا تمثلت تمليليث المولودية الجزائر أكو تسربعتني لي بوفل دو بيرغو البناء مازال ودرارا لاكاف يقدر تبروغرامين الماتش روتور الوقت ذي فضنتد يبضد الدوزيام تور الدوزيام تور ويناث لا ليغ دي شامبيون افريكان دونك وكاين ديون وغبل يزمر الحال الماتش كاين ذيغني المولوديه اثروبورتين ميلا اتورار في مليليت ينس المولوديه الجزائر اكد يزقارني وحشيين نديرو من طردويت دان دونك لي بوفل دو بيرغو لي بوفل كنت ظلم دي زقارن وحشيين يتوسن لي بوفل دو بيرغو دونك البناء اكسماني مانسن ويسمى يماس يزمو الناس ويسمى يمانس كناري ويسمى كل يوم تسمى نوث يسمى لو بيرغو لي بوف دو بيرغو دونك فوالا دواتيني رد ديالين يزمى الحال ذا ديالي ما إلا د المشاكين روتور دونك لا ليغ دي شامبيون افريكان اوتوماتيكمون الى قادر روبورتين الماتش نس الماتش المولوديه دونك ارديلين نسات اكو سي سي نورمالمون دونك اسنسفت غاف 3 تمديت دونك يزمى الحالة ريان نديك روبورتين مي ثلاثة كاين يفقد ووال نولا سورتو يوث لاباج كون ونغمس الليبرتي ومن قرن ما سمي العمارين يبوي دفاع كاين يزمى الحال هذا روبورتين الماتش كاين ما إلا
باسكو تورا مازال ودرارة أول لاكاف غاف تمثال تاكيني نسكمل. تورا غادي نوغال ريسالن يتبعن لاجياسكا المزوير تساكين سنة تمليليين يسعان لامبورطونس سعان تزال نسنت تمزواروت السدود تاكيني دونك بوس الجماعة رديلين ذي شلف قلنا محمد بومزرق الجماعة غاف ثلاثة مديث لي جوار بيان سور لاجياسكا تاكين إيوا ياكيني تاكين كن قبلا تمثال تاكيني دونك يدي تدون إيواس نصف تاكيني إيواس الجماعة سورفتية تقلي بعض السالة هنا دونك إيواس الجماعة أدد ديلين تملي ذاكي سورفتيين يخلطي يونو الناس ذاكيني voilà, normalement c'est bon هكاكي دونك تساكين إيواس الجماعة ياكيني ومن بعد أذرزون أكن تزرم غير تمام النيجر عندها أتورار ذي غني لاجياسكا أكد سواليم ذاكيني أتورار le deuxième tour de la Coupe de la CAF à 22 décembre donc à Derzoun غاردينا ثوران غاف ثلاثة دوزقن donc تمديث نديهنا لورير نديهنا عندها أكن تزرم نظم لاجياسكا بيان سور الدوين ان بون ريزولتا سينا وغيدوغال دونك افيك ان بون ريزولتا سينا ذايا إن تسمني فوالا نتكمل دونك فانت السكيني دونك لي بريباراسيون يتخدم لاجياسكا فانت كالك زيماج اللي غاس اثنتي دافا وزرا عندها تونروجيستر داكيني الناس هذا تنتيد السالي ما تسكيني ناغتسي نو تنتيدو فيها ودو فيها سجلات تونروجيسترات هكاثنت باش هذا وين تنتيد السكنة malheureusement je n'arrive pas à les retrouver دوماج نتكمل الصفروتية دقيقة تنتيد فافا ونتنتيد سكنة كومام سوف نتيد لا كومونيكاسيون لا جي اس كا فوالا.
وفيغ تصورني تسيكيني تسواليم ذاكيني ذاكي قميورانن لاجياس كان السكيني دونك ذوك نارو من زون نوفمبر تاكين باش اذرزون غير لي كونفرونطاسيون كيني يوث اس الجمعة تسدود سنة 22 كيني سنة 22 ديسمبر المعناس أسفن ثلاثة يدي تدون دونك ونزرع نورمالمون لا جي اس كا على حسب كنسلا يزمر الحال أضروحا أسن 19 أراوين أفريد باش درزون أردي هنا غير مكسقارن غير النيجر عندها أرورارن فوالا تورا أدنوغال غير لا روفي دو بريس قيمة يدنا أدنوغال غير لا روفي دو بريس كان لا روفي دو بريس أدنوين سورتو لن أربعة ودماون بدال إيد نعيشو الدن غير تربعت إلى مزينين دال القبائل لاجيس كان إيد يبون أول والسنكين لدغان ذي كرقا ميسن أو كديوت وشان التلفزيون وكاينين يزيد ياريشان جعفر آية مولود سيب موسى أكد عزدين آية جودي نسلاد أبطرين داش دبوين لو إذا ميدن بوين هكا ميد جورنان نبويد كلك زيكستري بوين دنان ما تبغى ماذا دنفدوث سيب موسى يوتد سلق ساحة من زمرتي دنيني هكاكي c'est un point de vue de la gestion نشريك ملال أكاد سواليم ذاكيني يبوي داول دي البوتور يناد ملال n'a pas tenu ses engagements يناد dès la deuxième année il a fait n'importe quoi ومن بعد كان سواليم لا une du buteur يناد le problème de la JSK c'est sa gestion. On avait tout cru à son projet, mais l'équipe est retournée à la case départ à Kad Swalim. Donc, Wakini, Dawel, Idibouin, dit le buteur, Mas Saïb Moussa, bien sûr. C'est un extrait de Gweni Dibouin, on ne peut pas, يزم en quelque sorte يزم الشريف ملال يمين يبدل كرق ميورارن نعطاس ميورارن il ne peut pas passer au rajeunissement aussi facilement il fallait s'y prendre petit à petit le maillot de la GSK est très lourd à porter et certains joueurs ne connaissent pas sa valeur ذكي وسد يعني ذكران ميورارن
ومن بعد يناد ذاكيني السيد موسى يناد اون بو با باسي او راجونيس ماشي تساكيني سي لا ميم سولفتيين يناد فوالا. On avait tous cru au projet mis en place, notamment après la première saison où la GSK méritait même de remporter le titre, mais après 30 mois, je dirais que l'équipe est revenue à la case départ. بعد 30 هو قورن ليكيب اماكن نغالد على لا كاز ديبار على حساب كان يزيدنا سيد موسى ذاكيني يناد à mon avis une société nationale ne sera jamais une solution donc pour la GSK. Les clubs sont censés être professionnels. Comment peuvent-ils être alors compter sur une société? Avec une société, le club dépendra indirectement de l'État et sincèrement, on ne peut pas politiser le football. D'ailleurs, il ne faut pas faire deux poids deux mesures. Si l'État décide d'aider les clubs, il doit le faire, l'État, avec tout le monde et non pas avec quelques formations uniquement. Voilà, dit également, il aide les résultats, voilà, les résultats en ce début d'année ne sont pas rassurants. Ne pas marquer de but en 3 matchs prouve qu'il y a un réel problème en attaque. Heureusement, ce n'est que le début, il faut vite corriger les lacunes pour espérer renforcer donc voilà كتدينا ذاكينين كان يديبوين donc le سيد موسى ذي لو بوتور voilà ولكن بوين دو في نسعى على كل حال باش ما يلودو صرانا هذا شي ديبوين هذا شي ديبوين دونك تموغلين السيد موسى غا الحالة لا جي اس كا تموغلين مستعجب على يناد بليزيور اطاس الحوايج اللي ديالنا نكون نبغي دون سانتيز سي صا لا روفي بريس ونزمر هذا ونيدنا كنت الارتيكل دونك سي اون سانتيز بوين ديالنا ليسونسيال بوين ديالنا ومن بعد كون زمر ما ترجم غير لي سيت انترنت لو بوتور او كومبيتيسيون اتوليم الا البي دي اف الا لي زارتيك تما ما توليم كلش العالي اترجم هذا توليم دينا لو ديتاي باين يدينا مس السيد موسى فوالا نتكمل ادنوغال كشيطوع ادنوغال غرون. تورد نوال أروا والدي بوين مس يريشان كنت صرام ديون يزيد يريشان ديون لاكسيونير لا جي اس كا يبوي دوال استقسانت دونك ذي كومبيتيسيون يناد في كلك نظن سيس سنات يتنوالا كيهضرد ذي 5 ذي لا بريس عند دينا je suis prêt à prendre la GSK c'est-à-dire يناد وجدا باش اطفا ديريجا لا GSK ما عجبس يثورا لكن يفيدينا ذا شي دينا دي لي باج كاينين دونك ياريشان كتسواليم ذا كاينين يناد جو سوي بري ا بروندر لا جي اس كا دي مانتونون دونك سي العجلان يزمر هذا يطف لا جي اس كا على حساب اكني دينا يناد ذاكيني كتسواليم يناد j'ai déjà fait part de mon intention de prendre le club et je maintiens toujours mes propos. Je peux même dire que je suis prêt à prendre la GSK dès maintenant. Tout ce qui compte
pour moi, c'est l'intérêt de la GSK. Akad Swalim, Zakini, une sélection, Boyin et Diboué. J'ai un projet ambitieux pour le club et je crois que les supporters me connaissent bien puisque je ne leur ai jamais menti lorsque j'étais au club. Voilà, Dachou Idina Mas Yarishan, donc As-Sakini, Akan et de Swalim, des compétitions. من ذيغني ويني دي بوينا وال الساكنين ذيغني ذي ثغمسان ذماس جعفر ايت مولود ايدينا بلي يتراجي نورمالمون الساكنين اردلين تلي باساسيون دو كونسي نعمولاش سير ذات فك سير ثقارن دورت هذا ديلين تلي باساسيون دو كونسين غيراس كنت سامي درس اسلوايا قديم كلوب سبورتيف اماتور كان تزرعم يتوفدل وقرروا ان كلوب سبورتيف اماتور توراد مس ايت مولود جعفر ايت مولود ذنسا اذا خرون نسي ذا السلوي اكينين دونك السياسة شي دينا مس ايت مولود يند ثم زوارو كان يدسواليم داكينين يند il faut soutenir les joueurs pour qu'ils puissent redresser la barre. Les joueurs ont besoin du soutien des fans et on ne doit pas mettre plus de pression sur eux quand ils te doivent. Donc voilà. هذا شو يدينا ينا dernier la passation de conseil se fera normalement ce mardi ou au plus tard jeudi en présence d'un huissier de justice et des gens des médias. Donc تحضر خمسة دي يحضر اللوسين يند يذين كينين كلش أديفين ولاش تفرا على حساب كان يدولم الذاكينين ذي l'extrait كينين يدمبوين la passation de conseil se fera normalement ce mardi ou plus tard jeudi en présence d'un huissier de justice et des gens des médias. Avec moi, tout se passera dans la transparence et dina mas ayat mouloud. Voilà, donc دوكيني اي تجودين ذي تماسي وتتسرق صح في لا جيستيون لا جي اس كان sur une chaîne de télévision النهار تيفي نا شروق سرفتية ذي شروق يبوي دوال غاف لا جيستيون لا جي اس كان ينايك وستعجي فيرا أطاس الحوايج يفيد ثغرين في اللاس ناغي يرى الولها الصغور سينايك هاكيني ولا قرادة ديلين دونك فوالا تورا ونيني انا فتحت لو ميكرو فار وما تفهم هذا تسولم بيان سور اصوات غورون أزول أزول دمعة سعيد أزول ذاك يدس لناك أزول النصر لا سلمك صباح لا بس والله الحمد لله في الله الخير الحمد لله همك إذا شاهدني ذا الساكنين غفاين دي ضرون غفاين دي تشدون غفاين عدان سي ربي تخدم ماتش نول نتا تاع المليلة فينالمون ماتش نول
أماي سني ماشي سير بيك جاد انا سنين كوني قلنا طريفاب والله ماتش بسني سانسيرمون عايد نابورت كال ايكيب تربح سني اوني تي تري موفي دايا هو يا نو سني نابورت كال ايكيب تربح سلافني لافا سني ان شاء الله سي موفي با يدا وخلاص وي تعريف ابسوليومون تعريف on peut pas c'est pas un match référence à comparer l'équipe سني سي ار بي سي جي اس كان كاين ماتش ريفيرونس ولا راه الماتش المولود ديال الجزائر مشي تورار تربح 3 يسوينا ولاش نزات اللمبيه ولا سي ار بي ولا سي ار بي مشي الاوراري نس مشي تولد يعجبك لاعب كرانا عين مليله لاعب دياني كرانا مشي تسوالي عين ما جو بريفير عين مليله سانسيرمون ديسيبلين تاكتيك والله فريمون والله العظيم سيريوزمون سان تري بون ايكيب ماشي نيفو ناسيونال تسنى على هذا الجال سي اون ديسيبلين تاكتيك يكون ناس سانسيرمون وي لعب ناس زعما ايزون جيري لو ماتش زون بيان malgré 0-0 mais sincèrement la discipline de la défense milieu de terrain c'est drama يعني في وزر عين مليلة sincèrement وي je voulais عنك دينا merci pour le temps posségué امي parce que merci pour le temps posségué le sujet posségué وي au moins nous fait dire on a des الحشوية contre courant parce que الحون يك dans le sens ni la critique au moins nous fait dingue nous fait le contre courant وإذا كي critiquer la critique وي enfin on essaie نكون نسوالي هاك النظام سي تو كل يوم كيتسوالي ديرو فا سي سا اثني الغاشي ياك لا ميم ديريكسيون ياك لي ميديا النظام لا ميم ديريكسيون يلا يون السونس ولاش السونس النظام معليش concernant la critique معليش سي ديزافي طونك ولا الارتيكل موسى صايب سميت تاكساس قال لي لا فيديو يكون الناس فوالا سي كونت شويه داكور يدس فوالا تكنيكو تاكتيكا كيهضرات انكي خصان تنكي خسران ونا سكي في افونسي الكلوب اللي كان ثيكي كونترار سي ان بلوس الا انت كريتيك اني راح تروح هذاك وين تافونسي نتاعها مي كونتي ساجي اون كريتيك كي طوندي داك وين افونس مالغري ماشي ميتاكي راح تروح هذا تدرس وين افونس با افونسي سواش تاكي ابسوليومون الا قد يفكيون دي زارغومون داش يخصن داش هكا داش الا يتوخدم باش هذا معاون يمدانا سي صا ما حمل الله شي اسكا ماشي وداني سليات يناتي ديوني ظلي يخدم يدا ميساج يناد لا جي اسكا ولا قالت سي ستون افير كوميرسيال يي كومبري بور لي زاكسيونير يناد لي زاكسيونير الا قد تفهم بلي لا جي اسكا سي با بور غانيي دو لارجون معليش ils vont équilibrer leur compte هذا ربح نشيطوح مي ماشي باغ اكزومبل تسوي لي جوار تنسفورمي تنزنوزو كان بور سي بور غانيي ستادير لانتيري سي با لارجون سي دو فورمي ان غران كلوب راه يلعب دافخو دارك نتراخا راه يدافع عن لي فالور لا جي اس كان اكن تقارن فوالا نو ثورك معليش كلكو سوا لا كريتيك هذا مع تساعد في افونسي ميثاق نعاود كلوب نعا سوس كاتفار الكلوب نعا راح تروح الناس في با افونس نشتاقي باسكو كان يكشم سان سوجي سانسيرمون غير غاد فيه مي بار كونتر لارتيكل نيال موسى صعيب مالغري سوي داكور سا 50% مي سي اون كريتيك كي في افونسي فو با دير كي شوي كونتر فيني دينا النظام Oui. Mais ça ne veut pas dire ça à l'haq, mais je trouve qu'il était plus professionnel. La critique n'est pas. Parce que voilà, l'article Moussa Saïb, il a visé le problème des choses, en même temps, il a la direction à l'échec le projet Nins. Oui. La première question, mise de Nana. أنا تاكتيك كنا سبب هذا صايب تكنيكو تاكتيك اللي دو ميتي كذا هذا
Mais concernant ça fait le projet la JSK il y aura dans la position de départ, Nassif bien, après il y aura dans la position de départ. Oui. La deuxième question, c'est pour la société nationale. Oui. Il n'est pas con. Oui. n'est normalement la société nationale del professionnalisme تسكيرة. إيه باسكو لوجيكمون ذي نص عندنا إناك ما إلا لا سوسيتي بار أكسيون لا جي اس كان المولود ديال الجزائر نا واعرة نا سيت اون سوسيتي بار أكسيون سيت اون سوسيتي كي دو شيرشي دي بروفي دونك تحوج تروح نوتر ايكيب ناسيونال ساك اون سوسيتي ساك اون اوتر سوسيتي دري منا مي سي با نورمال. Mais le problème, la cohésion, la première question, les réponses, la première question, la deuxième question, parce que c'est simple, un exemple de Maïtsaï. JSK, les victimes, c'est la politique. Un club, c'est une société nationale, 100 milliards chaque année, c'est un bénéfice au CNRA, 100 milliards d'élite. Oui. Mais un club, le Canada, il sort venir 30 milliards, mais قابل يتفاسوا شيء الحو. Oui. C'est comme si un petit boulevard, un petit quartier de petit commerce, dans un hypermarché. Oui. Absolument, les petits commerçants, nous gardent les clients. Oui. C'est ça. Moussa Saïb, le problème, c'est le fair play financier. Il y a 100 milliards. C'est ça son victime, parce que si c'est plus gardien, vous mettez garder joueur, par exemple, JSK peut d'un joueur, vous mettez 200 millions de chars, parce que les finances ça ne permet pas de 200 millions de chars, par exemple. Oui. C'est sous contrat de la JSK. Un club qui fait 100 milliards chaque année, a de côtoyer le joueur pour lui donner 200 millions par mois. Est-ce que le joueur n'est qui aime de la JSK? Est-ce qu'il ne va pas créer suffisamment de problèmes à Canada? C'est normal, le joueur n'est que l'intérêt, c'est qu'il y a le club à connaître, c'est un fonctionnaire, c'est un intérêt. Est-ce que tu as comme un joueur, c'est que ça laisse bien nous zmer, de un club n'est pas nécessaire 3 fois le prix, un joueur n'est qui aime le club. C'est une concurrence déloyale. Oui. من الحيوك 100 مليار الناس نتا الفلاني يشوي تا الفلاني لا ريوسي مي من الحيوك يونس 100 مليار 120 مليار ويظل الحوس 30 مليار سمح لي في كاع هذا ليكزومبل وزمي راه عندنا اون بيتيت اليمونطاسيون تسترصد ديال سان هيبر مارشي هذا هما لا بيتيت اليمونطاسيون يساوي كليان وي الكليون ابري سنه راح ليبر مارشي وسقرار لا بتي كوميرس عينو تغاردي دار الكليونيني باسكو يروح نودا لانتيري نيزان الكليوني صافي دي دون ليستوار اكير ورسلو مور ليبر مارشي ورسلو مور الكليون ورسلو مور لو بتي كوميرس هذو هما هو الاثنين ديسم دون ميم اندروا وي سي سا اش نقدر جيتي داكور هما وياضن تاع روحو والله ما نافونسي تاكي راح تروحوا نعاد تطفانا والناس باسكو ميم لارغيومون بزاف اش ارغومونتي يون داخل لي قال سي دي زاني كيا بريسك كي الناس تطفى كومام الا شويه لعبت هذا خدمه نيفور اسيني كوا شويه سخسر كوا شويه سنير كوا شو بوتيت شويه داكور اذا كيتهضر فينونس فينونسييرمون ابريكي داكسيونير داخل ابريكي دون اون ايميسيون هضريت فينونسييرمون فوالا هذا شو كروسون هذا شو زعما نخدم هذا شو لي سوليسيون كون اني راسا نخدم هكا يوغي شويه داكور اذاك لكن انت اللي داخل بوندون دي زاني ابري دفا سير ان بلاطا دينا ذات صفا ماشي هكا مارشاريا راه نخدم هكاك ماشي لا حبس نحبس نخدم مارشاريا هكاك لان تسنات سانسيرمون قال لي راه ان ارتيكل في اون فام دافير في ان كلوب دي فرنسا خدمنا سان انترفيو هكاكي ان ارتيكل هكاكي la différence une société, une entreprise traditionnelle et une entreprise sportive. On a utilisé sincèrement un terme exact. Dans l'entreprise traditionnelle, simple, dans un produit, le connu, oui. Mais dans le football, c'est un marché émotionnel. Oui.
الناس وصافا une référence بلا صرفها باغ اكزومبل ذاك صرفها 100 مليار بلا هذا ربحها الشامبيونا انا هذا ربحها. وي سي ريسكي بوكو دو ريسك. وي سي بوكو دو ريسك. سي با لو كان كي تلحو سي ثلاثه تو الموند يساق شحال ساكوت كانت ربحها الشامبيونا ساكوت 100 مليار نصرف فيكم 100 مليار ابسوليومون سينو تنميرتي كنصر تنميرتي انا تنميرتي كنخدم 11 دقائق لا ويدا دي السولان لا ويدا فانا السولان. ميرسي سمحتها. سلامة ميرسي. تنميرت النصر أصوض غرون مثلا مدى السولم أقلاغ تريد يذون مضامة السولم أقلاغ ذاكيني سريد أقلاغ يذون ولا غلا ودي سيانا هذا السولن وطفنا راه سي المومون هذا السولم ولا يوتي بحريه سورتيه دونك كاين تولا مازال الهضور يتسدو مازال يتسدو فوالا ازول نودي السؤال ازول لا سلامة ازول دموح ياسين قبالي ياسين لا سلامة ياسين واش راكم دموح لاباس صافا الحمد لله دموح نساعد وندموح نساعد الا قيد غرم دموح نساعد فوالا لو هكذا كان دينا فوا دموح نساعد دونك نهضر يا كان وحيو وي دونك نهضر جوست après la nomination de Bouzidien. Oui. Donc, نفكر دوك راينا et tout ça. Bon, cela c'est vrai parce que là, il y a à plusieurs reprises, mais j'ai pas eu le, enfin, parce que là il باك حاولت تسلاين donc voilà. Donc bon, تفكيد. Bon, moi je vais كان نخدم un petit point par rapport au match نزرا par rapport à CRB tout ça. Par rapport aux événements d'Italie. Oui. كذا دموح سعيد ناقد ما شفت ناقد. Bon, Bouzidé, c'est quelqu'un de bien et tout ça, mais le problème, même si le problème, c'est qu'aujourd'hui, c'est l'équipe, on s'arrête l'effectif malheureusement. On s'arrête, par exemple, avec l'Angleterre. Malheureusement, après, c'est vrai, mais là, voilà, la masse salariale, on comprend parce que voilà, c'est lorsqu'on sort une entreprise, quand même, il faut baisser la masse salariale, c'est normal. Mais, c'est comme une entreprise, par exemple, une entreprise. Par exemple, le directeur général, il a l'expérience, le chef d'équipe a l'expérience, même si c'est des jeunes, mais c'est pas grave. Ils sont encadrés quand même par une équipe expérimentée. Donc, à GSK, en fait, le problème c'est que on s'arrête, on est encadré, on s'arrête qu'il y a vedette, il y a quand même la d'équipe, même s'il est jeune. Je pense que c'est le conseil par exemple Fergani a mis derrière m'a dit Doub Mounir ça a une l'expérience Saïd Moussa donc voilà je pense qu'aujourd'hui c'est ça le problème après c'est vrai nous devons mettre de Mohassin par exemple تخمت Algérien Vgaïs Assin تدفع 3 شويه سلاير tous mais pas là des fois il faut être réaliste il faut être logique bon après tout là c'est vrai Nand Duma et tout ça bon ça c'est une autre histoire bon يفهمها نفهمها كشويه ناس الحوايج نفهم بلا ما ينادكوش من لا مين نفهم كاع الحوايج mais ce qui est dommage qu'aujourd'hui malheureusement c'est que bon parce que là c'est trop tard parce que il a قناعه الميركاتو تو هذا الشيء هادني نكون il faut pas كنسقانا كنيا ماشي اللي كثيرون ماشي انا وثم سمار قرايمنا parce que j'ai اسكا voilà à cette heure il faut pas نغلي ان كريتيكي pour critiquer c'est pas ça ان شاء الله نتمنى ان شاء الله بوزيدي واحد كيباين غير كملن le maximum اما الميركاتو mais par contre j'espère كملال يزرا بليك voilà aujourd'hui عندك le problème j'espère que le mercato ils vont réagir quand même اداوينا كاسين ثلاثه باسكو غراتاك اولاج ميليو تيران اولاج heureusement il a ben bot bon heureusement mais voilà ان شاء الله الميركاتو Ben, la chance qu'il y a le mercato, Inch'Allah, il y a Wissine, il va revoir un peu sa gestion, il va revoir un peu sa feuille de route. Et de toute façon, voilà, j'espère que ça va changer parce que
c'est pas parce qu'il critiquer ملال mais c'est pas ça c'est juste voilà parce que nous قاد دابا هذا الحكام لا فان وين غادي c'est logique بعد بقى على خير داير absolument c'est logique وما ماشي on n'est pas contre الملال لا ماشي contre الملال mais nous قاد parce que j'ai اسكاير c'est la je pense que c'est la seule équipe de Mohamed Saïd mais elle est confirmée غادينا là jamais ça غادي قسمي دولي la division 1 je pense hein c'est ça et j'espère que Milal, voilà, c'est tout. Mais il bon courage. Bouzidi, il ne faut pas décourager, il ne faut pas se décourager. Inch'Allah, il va démobiliser la troupe Lines. Inch'Allah, au moins, on a même mercato. On va dire j'espère que Milal, je pense, même si il n'a la mise, j'espère qu'il va réagir quand même pendant le mercato. Il ne faut pas étaler qu'un battle. Aux de Mahazada, le banane l'alien, c'est Swalif. Il faut être logique, c'est comme ça. Malheureusement, c'est le marché. Non, mais franchement. Yassine. Oui, il faut être réaliste. Il faut être réaliste. Tu l'as dit, l'un deux situations. C'est la logique des choses. Tu as une première situation, la situation je l'ai Mellal. يروح هاد يصرف كرا قدريما يصرف اين يصرف اتسيتيرا ومن بعد تروح نويا سنين ديجاج هكا قارنا كويثونات خاصو صاولنا راه بون اتكسن اون كومباني اتسيتيرا باش تكسن مي ايا كينيا ما داك الشيء لان ماشي كيكشمش شويه اتقلق لنياك السيرتورا مرني ما الا صرفها 10 مليار مرني 10 مليار يعني زمرنا أذرنو 10 نظام alors sans être garanti باش هذه القيمه اللي يخدم البروجي اتسيتيرا كي تسمى زوارود في السناد انا جيت كان في السناد نعكي دو كاد فيغور نظام اسنيني ذا بعض النظارات يروحن اثاث ديال شان ذا بعض النظام دا شيني ما الا نسرد يوني ذريما يزرى هذا شي عندنا في شريف ملال il va prendre le risque تعدي في الأسود نساكني si ça ne marche pas. C'est vrai. Donc elle est découragée. Donc le seul كيني ولا كي كنت دارنا كويس الحقيقة يضروا بالك c'est en rapport avec une possible perspective أتسيلي une société الدولة تقوم هكذا لي سوسيتي طفنت لي كلوب ومن بعد بيان سور لي سوسيتي ما روح انت سي تروف اون استوس mais d'abord Saïd la question c'est par exemple est-ce que par exemple une société maladaise est-ce que par exemple le Mellal avait قبل quand même parce que bon il a investi quand même دائما c'est normal parce que oui جدار فكا oui. S'il y a par exemple une décision institutionnelle, les sociétés sportives, ça ne marche pas, donc il y a une sorte de dissolution, elles vont être reprises par des sociétés. D'accord? Oui. Donc il m'a dit une société, la société de Nsatara نتاثر يبلاصينا نويد الدجن نويد بريزيدون نويد وين تفهم ضمك دونك لي زانفلونس هذه اللي انت فيها كينيا باسكو ادي روح كينيا جيماجين ادي روح يونا دي وين يدري من السيد موسى الناثي هنا كان فيستير دون الفوتبول c'est pas normal. Ils tu l'as l'Europe, ça gagne parce que c'est du grand spectacle, etc. Mais il n'a qu'à investir dans le football. C'est l'investissement de Gwyneth. Il entretient Kini, il Seb Moussa, il défend Sakini. La problématique de Gwaya. وين نو هذا ما زايد توريني انت كيز الصح هذا هو العاليه ترى كني ملال شغل نكاكينا هذا ما زايد سميتي روح ملال جيتي فريمون بارمي لي بروميير تما اسمي كلا ما عرفتش حنا شافين رحم ربي بون تا يخدم على كل حال ما عرفتش حنا شي يخدم ميم سي يوني غلط الناس وين حشوني يخدمن وني يخدمنا وري غلطنا
Mais Smidu Samlal, qui ou Adam Saïd, j'étais vraiment content parce qu'il a ramené un projet. Parce qu'attention, Mlal quand même, il s'est l'Allemagne. Donc c'est quelqu'un, et oui, quand même, l'Aqliya, parce que nous connaissons la reine Zara Pépé, les entreprises et tout ça, Zara Pépé, l'investissement, le retour sur l'investissement, par exemple, l'investissement sur les ressources humaines, tout ça. Donc Mlal, oui, l'idée, il connaît une farah, parce que c'est médias dans le projet. Parce qu'il a raison, Adam Saïd, il a 50 milliards. Bon, même si on a dit qu'il y a 50 milliards et tout ça. Mais ça m'a dit 1 million, ou فانا ربي دون 2 3 ans 4 ans يدير 65 مليون ومن بعد انت البروجي اللي دينا انا كنخدم لي بوتيك لي ستاد اي تو سا سي ان بون بروجي كيف غادي غاتلي كون جي اس كا او فانا ربي داك لا بوتيك جي اس كا اخلصها ميم سي خلصها باغ اكزومبل اخلصها 200000 مي على المغ 200000 ني غنروح ني جي اس كا مي تغرق السوق باغ اكزومبل داير داك كبار باسنا دونك سي سا نكوني سي سا مي اسكو الا قاس اكثر من الوقت اكثر من 3 سنين 4 سنين 5 سنين انت جو بونس هذا واحد سعيد ملال كاين بون والسين غالا بالك il est plus âgé que moi il a plus d'expérience que moi c'est sûr mais كاين جو بونس ملال il faut juste باش غادي تشونجي شويه غادي تشونجي جوست امشي غادي كومونيكي امشي غادي ديني باسكو اقلا هذا واحد سعيد هسه كيون الوقت ثاني ذا ما مشيت لا نقريت زيكس القبايلنا رجعت تتفق وال يتسمى توتف جيلس ما لا باغ اكزومبل ديني تاوال مثلا الدوال يفو كاتاسيومي جوسكو بون جو بونس من لا دي فوا زاقل ديسكورني نسمع دي هضر لا فاصون كاديني لي زيديني سمكي بغا سيدي يصاوب دي فوا بالك ياسو دي سفهمها لك ونفهمها لها دونك انت هنا توت ان بروجي نتي رابيدمون وما دير ديبار تاع محسن ديني كي بروجي نينو الا قنا 5 ans 6 ans اون بليس سي سا مادام طونتربريز تاع محسن économique il faut minimum 5 ans 6 ans pour باش كدير le retour sur investissement زعما تاع لي طونتربريز واش وديني نكوني واقيلا ما كاينش الطمع شويه الغاشي يطمع انت ماشي دابا غادي يطمع ماشي داك كيدير كتكذب في المدن يتسمى تالمون يبغي يتخيب بيجي اسكار يبغى غادي يخدم الحاجه بالك يسي افونسي شويه مي جيسبر اون توكا نكون كاين نتمنى ان شاء الله غادي يسعوا الوقت غالي ميركاتو فير مالايا ان شاء الله بالك اداويسين 3 او موا ان شاء الله او موا 2 3 بلاص او مون نختار راه كيكا سي ار بي باسكو نا ريان فيو مالوروزمون مي اون توكا ان شاء الله كيسقانا كاين بون كوراج تنميرتك يا ياسين باسكو ميرسي يا ياسين يعطيك الصحه هذا واحد خير بيانتو ان شاء الله هيا بسلامه تنميرتي ميرسي سلدي ياسين صوالد غورون نظام الدوي المول مازال هذا قيمة كاين نخدم حتى الساعة ديجا يدون فوالا الزول الو الزول لا سلامة صح امس الخير دم واحد سعيد لاباس صافا الحمد لله ودي السوالا الحمد لله نادية سي الجي لا سلامة نادية صافا سلمك دم واحد سعيد يكونوا كني غوارا كويت صافا الحمد لله اخلاق ما كداش توالي راه كويت كنسقارن الزوبعه كنسقارن لا طورنا داك ديكرن ابري الماتش نسيربي كونتر جي اس كا دونك اكزاكتومون الزريض تالمو تيسيقار سليمان عزم فلاس يعفو ربي اني سربيت البروي غنسرت نبدا غور يبان لي سير بصح والله هاد ولا غير سي دوماج ولا غنهليك ولا هاد سهلك يا فاصون كسوفي غير يخفيس زميل غير زرا وليش الشاكديني غير والله تبعض مليح والله هذا محتاج تبعض مليح وليش الشاكديني غير مكتوغال زريض حق ربي امنيه لي بلاطو لاتي لي ما تفرج ختني قرحيبولي هذا صح قارن جياسكا توغال قلنا رينس تساوي 3 تساوي 4 سي غاف نكيني تزريض تلومو غالا كني دينا خاطر وياض سوال ناكد زري غير الهضر درنا كمسخيره هضرت الى قاعدين سيريو ادين شو قلان صح يقدر من كسر لا مغاره لي جوار زريط باسكو لي جوار مساكيت دراش مزيف نغ مقريتنا مي ماشي لافوت نسيت لافوت بوي قاديتني ديوين بصح فوالا نكيني توكو افيد هضر ديريكت وي قاديتني ديوين ما تشاكا صافي 3 ans ونخدم اخرى 3 ans اقلا نتطفتي عبارينا في لاجي اس كا مالوغوزمون ولا غير مالوغوزمون هذا واحد سعيد وي
سي دوماج. وي توالد جياسكا ولا غير حق ربي انا كيما تفرج على لا تيلي زريض كيخدم تقريه كامل ادعدي لي ماتش الويكاند يبا الزابي غنروح غنبي الى الماتش النظام باسكو تاكوادا تالموس غير كونفيونس كلا جياسكا زريق بلا تخسر من يدي سكوكرو اتكوكرو يبقى تمقوله المولوديه كيني تابع جياسكا كيني كحمل الله جياسكا القدامن وغلا تابع المولوديه نفس الصيف فهماك زريض اسمي ولاش لا سي ستابيليتي اسمي ولاش وقد يوسا نروح كيديني غلا فيغيتي صح اسمي روح دوما سي دينا داين سي فغي يديني ضد محمد سعيد الا قرانو غالا فير مي باش نحفظ الا كنحفظ يني عدان وي الا كنحفظ لي زيغور نخدم الا قف نحفظ يبا هاثنا ندنكر نكزريغ اي غرار يروحك ايماجين سبعه لي حسبختن سبعه لي زونترينور نهضر في لانستابيليتي الا قتيلين الا قيون اديس لونترينور غادي يقيم 4 سنين وتشفي غير ريزيفو تكون غير سميتوينا مي اكني تهضر نفلاس شحال يقيم 6 ترونجير موقلكني يقيم بينا موقلكني يخدم تربح لاجياسكا نخدم 7 لي زونترينور كثر 3 سنين با 3 سنين وي اسك نورمال تاكي الا قرر نهضر نتورا كثير وتاكا كونفيونس ديون ثورا ولاش كونفيونس زاين باسكو اسكي ديب مي جوسكا كون اللي كذب سكيدي بالفلانه ترى وين يسلنا كاين سينا مكتا كيتمطوط تهضر في الفوت تهضر نكتب عقسي فغي قدام من الفوتبول الساده بيان سور نورمال هكا فوالا نكتب قدام من الفوتبول تبع جياسكا نكيني نكريليس نبقايا وي نكيليس نفقاية شحال يدي قارن يد اميكي لقيت من تسيبورتي سامبي مين كاين زمير غيرها كاين لاجيسكا وي نكيليس سي فغي تسيبورتي فيا ميد لاجيسكا تزوار تقرا مي ثورا والله يدينا ثورا كسختي تروف كي غيون كونفيونس وكي غيون لامان باسكو سمحي سوا ولاكيا اسكي ديفنا كويس وين تسالي لاجياسكا وين بدنا لاجياسكا تا وين نقضي جواري مشطوح حتى وين نقضي جوار دوزيام ديفيزيون ميد نسيم قدام واحد الساحل ميد نسيم اجوار يسعى القدره كنقرنوا عرافين يلعب بيان ستان بون جوار انه حتنزنز نغمه يدوموندي شويه قدري ما نسعاره اي بيت برومي وراه استقرار بوغ داكا كي على فان استقرار تغدر جوارني على فات تذكر جوار حتى لي جوار يروحن في الجلال شويه طح انترنو يبغوا تقرر سعير وي يبغوا تقرر سعير ينيت الله غالب وسعير غالب غادي يدير في لاجيسكا غادي يقرب سي تو وي فهمت فوالا وتقرر وإلا قررت برومي انورات شامبيونا انورات لي بروميي رول إلا قررت باسكو تريد شو صعيب تختار 3 كسطا ديني كتلعب في الشامبيونا كيما لقيتو السينغاره تصلح وجه السينغاره مثل قلتو من غاره كويس إلا قايم مسمى الغسيل الحاجة مولاش يفو با بروبليم اكزاكتومون دا واحد سعيد اكزاكتومون مي زعما هاد الحاجه زعما تظهر سعيد كونفيونس كيماني لكني غاك قسمي يروح دوما سي بون تروح يونا مينا الا قرادو غير فير مي لقيت يدينا باسكو باش انا نحفظ انجليزي غير نخدم الا قد حفظ انجليزي غير خدمت باسكو ماشي كان بلي يون البريزيدون الا قلي لونطوراج الا قوي ديك الشمن كلاجياسكا وقال اونتوري البريزيدون قد نتقن صافي كتكش مرض كان كتبو بيبس صافي كتبو بيبس كلماس نو السعيده وليك هذا نتقن أتهضروا أمكي أتولد يونس مالغري البريزيدون أتولد يغلط تجاوب أدوّر لونطرينور نزل فاني وتزريض شو خدام في داوّر الله فولس عريقي شحال يقيم يروح قريب يسقس باطل 5 شهور 6 شهور روح انت هناك بصح روح انت هناك تروح وين
انا بزاف ولا غير بزاف با قلا عندنا خمامين نقدروا الصوره قلا نقدر الحاجه ني بصح هكا فوالا دا محمد هادي فكر بليس مقرنه دا محمد فوالا تنميرتي صحيت دا محمد فيك النظام ميرسي بوك ان شاء الله وقاعد يهضران هضر الاين لله كاين كتغوا مي وين تخدمن ديك الجامد بلو هذوك مغلي جوار يتخدمن دي وقاعد يتفن لا جي بصح هادي فكر بليس ذاته وخلاص فوالا تنميرتي نعم تجي غير تلويث دا محمد تنميرتي ناديه فوالا بسلامه دا محمد بسلامه نتكمل أصور مثلا هذا دويم أول أقلاغ سريد دونك مثلا هذا دويم أول أصور 0772 13 88 مثلا أديني مكرا أزول هذا السوسم والله يعني كاين أزول تاع كزار الذكرى ذاك اتصاد دم واحد سمحيه خلاص معليش اصوت غورك سمحيه سمحيه ثرويه جياس كاع قلنا والله قرب دنا ما نفكر ما نغلا حلا مثلا كنيسه زوقو سي اون ريفيرونس بور نو وي سي صح ليدونتيتي ديالنا روحنا وي الزهويس شو يغفل النغيس على جبهة وين يروح كانوا يهضر on joue pas sur les sentiments du peuple kabyle à Java. Oui. Les supporters d'Ajaska c'est un peuple. Belcourt c'est une ville. Jiaska c'est un peuple. C'est un peuple. Un peuple kabyle. il a تصور السرتيت موش يعني لا انا كنت سانسبيستي كابيل دي سوبورتور امية خطي نو فو با تصور تقول نو فين كان الحدود بودال non j'ai du respect pour tous les clubs du monde c'est pas que d'Algérie mais il Barcelone ça les Venus il y a des équipes emblématiques à travers le monde entier. Oui. Ça, c'est une réalité. C'est comme ça, c'est historique. Oui. C'est identitaire. On ne peut pas annuler ça. CRB, c'est un grand club. Et il a des titres. Mais au niveau de la densité populaire, Jiaska, quand même, ça a la densité beaucoup plus importante. Non, تفهم ضرا نكوني نسويد غفدل في الفوتبول غفورر الفوتبول إذا شي جان لا جياسكا تربح حيت السي ار بي ذا كينيا ونكشي مرة وين النظام خطي نكوني فيها كيف نهضر ذا شي دي بوين الماتش السي ار بي هذا ثوي ذا كويس دونتيتي راينا ذاك خطي تاكيني خطي سانا ريان فوار Ça n'a rien à voir. نهضر في الفوتبول اشوف جيسكا لا روغريسي سي تو اشوف نافونس با توركشيني غتسرد ذاين خاطر الى هنايا Je politise pas les choses. Non, c'est politiser الخطي انا يمدك الخطي قيمة قلنا في الفوتبول هنا غير ذا شي السواليض كيس كي مارش با الكلوب كاين لا جياسكا يقرحها الحال في جياسكا يقرحها الحال باسكو جياسكا سي ديمونسيون امبورطونت ماشي حاجه جياسكا ويا المولود ديال الجزائر ما خصني قرحيت الحال وصغير هذا شي ضران ينسمع مي il faut trouver des solutions et les problèmes كي قبيلي غتهضر في لا جينيس سبورتيف دو كابيلي Non, mais à Qaradra, في الفوتبول ذا شو كاسكي كلوش لا جياسكا c'est la gestion qui cloche la Jiaska elle est mal gérée ça c'est une vérité elle est mal gérée voilà le problème de la Jiaska c'est la gestion Youssef Dourgaz il pousse un projet pendant 3 ans انت واحد الساعه ديك السلعه مليحه السلطه كي سلغه كاين طريبيا كمل اوليك كان تعطل راه وخلاص
شوف غير دينير باللي ان بروجي سورة شيف من l'ingénieur rien contre les personnes qui disent ni chiffre ni تربات. Moi je suis pas contre les personnes, moi c'est la gestion qui compte. شيف لما سميت ديالو يعطش القبائل يسيتونان باسكو ils ont cru à son projet. سورة في التسعين عجبها في التسعين كومام نرنرا تعطيني سكوار non ça se passe pas comme ça. 3 ans il faut تقضي هذه قبل لا رياليتي ماشي في لا il a échoué ماشي في quand on échoue il يعرض il a essayé il a échoué il y a pas d'honte il y a pas d'honte mais Toura il se laque les acteurs de la JSK de la jeunesse sportive de Kabylie ils vont dégager une assemblée extraordinaire générale avec la JSK tout pas d'intérêt JSK que la JSK. L'intérêt de la JSK أكيد les supporters de la JSK عشان هذيك النوع. صورة نهضر حال فلاس. هذا شو ساعة أنا كل حال JSK هذا يقول أنا هنا ولاش. زي فش ما دينا ما هذا سعيد. تنمرتك ميرسي بوكو بسلامة هيا بسلامة. تنمرت وين s'il vous plaît إمارة الدولة أول. Dans le cadre du sujet, dans le football, point la ligne. C'est tout. Azul. Azul, oui, la salama. Azul, la salama, كان ودي سوالا. بالقاسم لا سلامك بالقاسم زي باري بالقاسم ديال باري لا سلامك. بون تزوارك ناس بالله. ميرسي بوكو. تنميت لا سلامك. ما شاء الله والله ما نزال سيدنا في جدة واحد ساعة والله نساك يا عجب والله لا العظيم ولا الماتش كونتر بورمي ماتش كونتر دورج ولا الماتش الدوزيام ماتش كونتر سي بي فريمون سي on va pas dire c'est une catastrophe mais en fait le deuxième match est mieux que le premier match oui même si خسرنا 3 ولا جناشو مي ولا بلي صافا لا شي طاح الحراره صريمه شي طاح الحراره لا مي كيشبه ربي لا شي خصون فوالا خصنا شي طاح لي جوار باغ اكزومبل خصنا ميليتير فنماس خصنا بون اتاكون وي فوالا خصنا باغ اكزومبل يتفك على اكزومبل باغ اكزومبل ليبوك جي اس كا سمي ديوغال موسى صايبر جي اس كا on attaque c'était Hamid Bergiga. Oui. Bon, Bergiga il était pas un très bon attaquant, mais autant qu'il fait Nancy Moussa Saïd Ben Saïd Belkhaïd quand même il arrive à marquer quand même. Oui. Il arrive à mettre des buts. Après ce qui concerne on a fait Chérif Mellal va donner à Belia. اسمي ديو سيرجي اسكاسي فري لا بورمي بوكو دو شوز يناد بلي جي ان بروجي يناد بلي دوا 60 مليار وي مي لا فين ني البروجي ني 60 مليار مي وزرغارا اسكو شيني اخلاك يباري تورا ياك اقلي كبيره دم عنده اسكو تو مارشي باري افيك الكوفيد كي صافي اون اني شو باغ اكزومبل اسكو تو مارش اسكو تخدم النورمال تعيش النورمال بارابور ميليندي نو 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 فوالا اسكو تزمر تروح هضر ذاك الجزائر تشغل ذاك كيعجب ديك روض لافيون تروح تشغل نو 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 سي با بوسيبل فوالا سي لا ميم شوز نكون اون في لا ميم سيتوياسيون ذاكيني Mais par exemple, les projets, il y a des sociétés qui ferment actuellement le monde, un peu partout, les États-Unis, il y a une crise économique, le Covid plus encore. Donc, les projets dans des conditions pareilles. A commencé le centre de formation à la GSK. C'est pas pour défendre
c'est pas pour défendre Chérif Mellal, qui je travaille indépendant, mais je suis un observateur qui كل حاجة تكرس القيماس إما راه خزر على الحاجة ولا الوضع هذا سي ديفيسيل صاب بلي il y a des endroits il y a certains services أدرون كان 3-4 كا دو كوفيد سيرفيس صاب بلي الفارم أسوا واحد يدخل من بابيوز ما تدخل. Je suis tout à fait d'accord avec voilà. Donc il faut prendre les circonstances. Il évolue la GSK actuellement. Les circonstances, tout le monde les connaît. À cause d'un problème de liaison aérienne, un problème de liaison aérienne, de l'Mouloudia, il a fait un plan de vol, l'équipe du Bénin, d'ailleurs, un confrère, دائما سد راسيت مع سمير العماري البروبليم كي المولوديا il va se poser pour la GSK, il va se poser pour le CRB. اسمع تروح انت تراد نروح تورد النيجر لا GSK. اسمع تروح تينا النيجر الى لا GSK سد فان بلون دو فول. الى قد ترى ينزل الناس يداوي لي زوتوريزاسيون باش تكشمل لي جوا. اي بان وي مولاش ils vont obliger l'équipe اكين الجزائر ذاكين ils vont l'obliger اسي الا تروح مع تونس نا الماروك نا موريتانيا تلعب من الماتش روتور اروح تراك الشينيس فهمي تداكين امكن استفاد اخر والله هذا ما حد نشتكي من راكدنا باسكو زار هذا الحاجه il faut qu'on soit réaliste الا نكوني نتخزر كان ماشي نكوني غاكويث نكيني تسرع داني والكرا تلوفا جاسي دوبسيرفي اوبجيكتيفمون تيلوفا ادواليغ تيلوفا ما شكل لا شكل اكوا في مدانن دونك سي ديفيسيل وزمير ما شكل اكوا فلانا شتيني غاكيني غاياك تشلحو زمير تلحو شكل اكوا نو خاص جو سي بانكيني خاص هذه الارواح جو تو با في داكور avec pas de cette façon. Je suis tout à fait d'accord. يعني ودي قال البروجي moi je suis sûr moi نكيني ولا يعجب البروجي يمكن يروح شريف ملال اتصل حوايج il a innové mais on bat des circonstances on fait que الحوايج كي حبسنت كويس حبسنت il y a l'environnement il est difficile, la crise économique, le Covid, attention, donc il faut au moins accorder des circonstances atténuantes, même la justice c'est des circonstances atténuantes. Il ne faut pas condamner quelqu'un rapidement. Je suis tout à fait d'accord. Non, je suis pas là, je suis pas là pour condamner X ou Y. Ce qui me sert. Les choses qui n'est par exemple, c'est le projet, c'est vrai, je suis tout à fait d'accord. Il a quelqu'un qui donne il a. Je suis tout à fait d'accord. Mais les choses il a quand même quelques حوايج je sais pas qui mais par exemple le recrutement par exemple oui non ça je suis tout à fait d'accord la formation de Mohamed qui n'est bon c'est نهار تصبر mais je pense que la formation أتيجي نبدأ كتير ما تشوف سوا مين النتيجة نبدأ la formation أتيجي نبدأ قريب بنجامين باري مينيما باري كاديس كي نمسهم هذا والزمير راه اللي كذب كان كاع هذا والله نديرو بالدجانيون 17 18 19 ولا عمر يلعب جو سي با كيما العمر يلعب دون لا نيفو كوا سي اون بي دير لا نيفو الجزائر العمر يلعب وشنو افي الدور تتبع يمكن ندور يكتبني بواجه صافي با بوسيبل وي ايفان كان كتبان لي صافا با مارشاوي امون افي وي Donc, les joueurs, c'est vrai, je suis parmi ceux qui ont critiqué
par exemple, le fait que la GSK s'est séparée d'une façon où la ما عجبية وين تساعدوا اسمي يروح ما تشكلني شوف c'est un joueur il s'est blessé pendant un match هكا اسمي يروح مازال il n'a pas repris alors que normalement elle doit reprendre le club te rassurer بالك il va donner plus tu تمثل تقدريما il y a toujours un moyen de trouver peut-être le club ما يخسر مليح ما يحرش ما حرش المؤمن هذا في التسويلات يصير يتوخلص الجوار كينيا ولا دي جوار كما عدادي بالغربي وكيني سي دي جوار كادر كنقارنكني نوالثن كيلعبن دي ستاد نوالثن سي دو بون جوار malheureusement bon il y a un choix c'est un choix خدمت un choix est-ce que غلطنا راه تورا لافونير ديرا est-ce que les joueurs qui تبوينا كيجي بالك ديسي 3 ماتش 4 ماتش زاد ils vont éclater ils vont devenir les meilleurs des champions عندها تصريح donc voilà ان شاء الله voilà تنميرتك بالقسم هيا بسلامة هيا وبليزير على خير صافي بسلامة فوالا تكمل اصوات غرون نريونا باسكو جو كومونس ان فاتيغي عطاسي هضر على الساكينين دونك ديال نيونا سين نوضو نص نروح نفرق اصوات غرون مثلا ماذا داوم اول c'est le moment, le Viber est ouvert, il est libre, le Viber est ouvert, c'est le moment. Et c'est vrai, il a les circonstances, il évoluent, la GSK. أزول السلامة أنا ودي سوالا السلامة محمد ديباري محمد ديباري لا سلامك محمد صافا أنا كيف تسلم وكيف لاباس صافا الحمد لله يكشي صافا لاباس الحمد لله با طري بيان داش راه غيديني لا شي تيون جاس كناك صراحة غير جوستمون نتقلب نزار نتقلب نزار كل يوم ونسي دو شيرشي ان شاء الله تصورها بالك ستار كان فوالا يخصص لي سيبورتر نين داغلاس خص ولام باوي مرات ولي كاكي ولاش لي سيبورتور لي ماتش ويكلو il n'y a pas de rentrée d'argent c'est un manque à gagner important Ah bah oui. C'est un manque à gagner. On bat soit c'est ça, les joueurs, là où ils te demandent de grands joueurs, etc. Payer. Ça va, il y a des sponsors qui ont signé, donc ça va. Les sponsors les sponsors. Ah bah il y a déjà Enyem qui a déjà signé, donc ça va. C'est les mêmes c'est tout. Et donc ça va, c'est que ça va. Des sommes, et encore, des sommes un peu... C'est mouchtak. Et ma toilette. Voilà, mais bon. Avec ça, Inch'Allah, avec la Coupe d'Afrique, il n'y aura pas de problème, il y aura des... Inch'Allah. Mais voilà, j'aimerais juste savoir une chose. J'aimerais savoir juste une chose au cas... d'un défenseur alors que j'ai rien contre lui, c'est un bon joueur et tout. Sur le cas de Tizi Boualé par exemple. Oui. C'est compliqué quand même, c'est difficile de faire rentrer un joueur qui a été blessé pendant une année et de le faire rentrer après tout ça, non? Mais toujours est-il qu'il a fait une grave erreur, hein? On peut pas... Non, c'est pas pour ça, mais c'est pas pour l'erreur. L'erreur est humaine, n'importe quel joueur peut le faire. Oui. L'erreur est humaine, n'importe quel joueur peut le faire. Même un autre joueur, par exemple, comme Sayoud qui est là, il peut le faire non plus aussi. Donc c'est pas ça le problème. Des mais
après une année d'arrêt, avec tout ce qui s'est passé, le Covid et tout, de le remettre à jouer ainsi, c'est un peu difficile de la compétition. La compétition, c'est là. Ouais. La compétition, c'est rare sur le terrain. C'est difficile. Absolument. Après une année et demie d'arrêt, il était blessé, donc la rééducation, c'est difficile. Oui. Et donc, il y a des choix tactiques aussi qui sont incompréhensibles. Moi, par exemple, j'aimerais aussi voir des jeunes joueurs qui sont été dans le projet de Mlel, du nouveau président et de tout son entourage. Quand je dis Mlel, c'est tout son entourage. Hein. Les anciens dirigeants, les Aïboud, l'entraîneur, etc., etc. Aussi, il y a un joueur qui est excellent, en l'occurrence Nzla. Pourquoi il ne joue pas? Et oui, c'est des choix techniques, l'entraîneur, hein, oui, on peut pas se mêler. Mais c'est ça son projet, non? Et c'est vrai, mais le projet d'Agla, c'est de ramener de nouveaux joueurs et d'autres choses. Mais les nouveaux joueurs, les jeunes joueurs qui montent, comme Nzla, ils sont Nzla est 2 années meilleur buteur de jeunes. Pourquoi ne pas le mettre? Alors qu'on manque d'attaquants de pointe. كده شوف شي غاض الحال. ادي سوف الرانيه هذه ولا هذه يلعب. الله وين ندق لنا كنيس قارن ندق لنا نكسو منا لا لعب فارا وعلاه. ده صح. Alors c'est un attaquant de pointe. Ça fait mal, non? Absolument, oui. Oui. Alors qu'on manque d'attaquants de pointe. Et c'est un attaquant de pointe qui sort deux fois meilleur buteur des jeunes. Voilà. Du club. Hein. Oui, espérons ça fait mal, je suis quand même. Après, il y a des choix qui sont regrettables d'un côté. Oui. Voilà. Ça veut pas dire que après de voir 3 matchs sans marquer un but, même pas Youn. Oui, c'est le jeu. Le jeu, c'est la loi du jeu. Il y a un vainqueur, il y a un match nul. C'est normal. Mais باش تماركي لا Youn elle a déjà dans 3 matchs, on va faire match nul 1-1 معليش 1-1 normal de marquer. Donc il y a un système de jeu qui est faillible à un moment donné. Il y a un système de jeu, il joue sur la largeur, il ne joue pas sur la longueur. C'est ça fait mal un petit peu d'un côté. C'est vrai. Tanmirtik Mohamed. Bonne continuation. Merci beaucoup. Tanmirtik. Salama. تنميرت ودي كان يدنا الساكنين نبض ثقرات زويلتنا او ناخذ كان ساعه نص خطره شويه un peu fatigué الساكنين voilà je suis à la retraite je suis un journaliste à la retraite donc j'essaie de me rendre utile يدون اكاكين سريد donc on essaye de نخدم l'émission هكينين باش ادناويت داشو ينسوالي نظم على جيسكا دي الماتش دي سدون اترزون اس الخميس راه ترزون الشلوف ليكس الاصنام عندها اسورار ستاد محمد بومزرق في 3 تمديت الماتش ني با تيليفيزي من كوني انسي اني لي ذاكيني سريد يدون ادا نتبع الماتش ستاوي راديوات تسوي ملان لي سوبورتور ديالنا ما فانا غيد سول ما الا ويكشمن افا لا ديريكسيون ما يدو غيرنا نسيي اسنسيول ما يزمر هذا غيدي في كلتر ثايض هكا الاخبار ما الا يافونسي لو ماتش نظن مع كانت تربح ليسونسيال تربح ومن بعد بيان سور لا جي اس كانت ترزون غير النيجر عندها ارتورات السنه 22 donc à 22 داشو 22 normalement le 22 c'est un mardi prochain
اترزو اردينا اتسوراد le deuxième tour la coupe de la CAF نوض مع dernier ادوي un bon résultat سينا ودوال ذاكيني ومن بعد ذاكيني اتكاليفيين تربح مازال ليا دوطر ماتش بيان سور تلعب فوالا دواكي كان انزمر أثيدنيني الساكنين ليسونسيال يا با بوكو دانفورماسيون من غير لا روفي دو بريس يوني دبوي يندبوي السايب يا ريشان ايت مولود ونزرار ايت مولود ما يخدم لي باساسيون دو كونسي نسنا خاطي ما الا كرا غادي نوغال الفلاس ازكا غادي نوغال غورس ازكا ودنا هو الفلاس انتفع كنت في مساكنين كنت نسخبر تاشو كان الى خيونا يتميز il faut les soutenir, il faut les soutenir, il faut les soutenir. أي يعني la direction كويس وين الشغل نسن ساعني غفلان نسن كسرة باللي قواني غفلان ماشي ديون أثناء عين ربي أما ذو الاثنين أما ذو إذا رد يسن أما ذو إذا عدا نزرع قدشن تسزالن voilà تسنعتفن il ne faut pas dernier أثناء décourager mais le plus important les joueurs il les supporters أثناء حذرن وإلى خرج قرنيرة والفلسن أما إلى ريزو سوسيو أما إلى بلاطون أما كان ما غاديسيون من كونينا لي لايف يخدمن ويض إلى هذا ويم أول علي غاف لي جوار لاجيسكا يفو لي سوتونير أقلا يدسن ما بغان أدر بحند يزلن نكوني أقلا دفيرنسن ما خسرن ولاش فلاس سي لو فوتبول سي دو سبيكتاكل سي ان جو سي دي كونتاكت سي دو لاميتيي ايتترا ايتترا حد برنا نديرو على كويس اون ديتاي غاف داكشي المعنى لو فوتبول اسكو دا خضر كان نا زاين نظام فوالا دواكي كان اروني ديني الساكنين دونك اونيني جا كون ذي الخير لنا كون يدملي لا أزكى ما يبغى ربي أرثوفاث